انسان چھ گناہ تہ کس گچھت نیکی تہ چھ کران شیطان چھ کن ساتھ دھوکہ دیوان جوانس دپن دپن سا چھ گناہ گتل گسن وان کیا فائدہ چھ چھ نماز پڑھن چھ گناہ چھ گتل گسن وم کر چھ کان نیکی کہین دپن دزن تہ دود ون دزنس یہ راحت یہ چھ تیوتہ بوڑ شیطان سن دھوکہ ام کھت بوڑ چھ کہین دھوکہ سوال کیا اس یہ چھ دھوکہ ام موجوب اس کت فرمو پروردگارن ایمان والے یل تو یو تو نہ واسنو کنا کہ تو یسو موسم تو اس صرف نیکی یوت یل نیکی یوت اسن ایکسی پوترن بیس ما اسن کہ تو لن کیا اس نہ سوچن تم چھ انبیاء علیہ الصلوۃ والسلام یم زن منزہ تہ پاک چھ تمام لکٹو بجو کوتیو غلطیو نش اس عقیدہ اہل سنت والجماعت حقیقت یہ ہے اس خدا سن نبی آسی اس تہ منتخب کرمت آسی سیودی کتھا چھ تم کو تم تم کو گناہ کریں مگر اس فرمو کہ اس لاگو تو تراکڑ کیا لاگو معلوم سب دیو کہ نیکی تے آشن تے گناہ تے آشن اتلے لاگن تراکڑ اور قران پاک اس من چھ فلا نقیم الہم وزن یوم الدین وزنا فلا نقیم الہم وزنا کفار ناز نے کہ نیکی اگر تمو کان رزق کام اس کرم دنیا اس من غریب اس اسن مدد کرمت بے کان کام اس کرم تمی بد دی تمن کات من دنیا اس من وت نقش سوری اللہ تعالیٰ فرماون یمن لاگن وی ترکڑ یت کیاز ات گنہ یت ترکڑ کت لاگوس مگر اس ایمان وول اس لاگن ترکڑ ضرور اکس پوترس من آسن نیکی بیس من آسن گنہ پتہ آو حکم فمن ثقلت موازینہ فہو فی عیشت راضیہ اگر اکی نیکی علاوہ گئی کچھ اور دن آج آکھ نیکی گئی علاوہ ٹوٹل یپت کس گنہ گتل ثواب کس گتل آکھ نیکی گئی علاوہ بس امس ترائن ات پھٹ نیر سا گس جنتس فوفی عیشت راضیہ ون اگر اکے گناہ علاوہ گوس تیل تہ پھسی اس قانون برمت پروردگار معلوم سب دیو یل انسان سی پتہ مے گناہ گسن تمس پزن نیکی زیادہ کرنی کیا ا تم سے پتہ چھ یہ پوتر اگر بری چون ہاتھ کیا تھو یلے اور بھی فرما قران پاکن تہ فرما ان الحسنات یذبن سیئات بے شک یم انسانن گناہ کرمی تہ آسن پتہ کر سن نیکی کر کیا کر تہذ تم نیکی تہ گناہ مٹاون کیا یہ قرآن پاکن فرمو امی معنی گو اگر گناہ تہ گوت آپ اگر نیکی کر یقین گھ زان کہ امی نیکی ست ہسا مٹے ہو گنہ اثرات یل گناہ مٹو امی معنی گو ات کر وزن پگہ کہین یہ ڈلیٹ گو یہ مکل اتھی بی فرمو حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو کہ انسان اگر چھ گناہ گچھی آگو گناہ کرن بے آگو گناہ گھن کیا خدا بچین ایکسیڈنٹ چھ گھن کن کرن گھن چھ زانت منت کو پن سکوٹر دہر اور توس کتابن من لکھ اس گناہ کر امی معنی عقل کمی کیا چس سوال کیا اگر امس عقل پور آئے دپے ہے یہ نقصان اس میں بزرگ فرما کتابن من لکھت گناہ کا مزہ تھوڑی دیر کے لیے گناہ کا مزہ اور اس کی سزا ہمیشہ کے لیے اور طاعت کی مشقت عبادت مشقت تھوڑی دیر کے لیے لیکن اس کا ثواب ہمیشہ کے لیے چلے کلانس من پریت دو نماز پڑھن من سندر آب من وشن آب پت روز سو مشقت مکلے مشقت کرتان چلے کلان مکلو کرتان ون نو چلے کلان تھی پتہ توتان آسو اس کن آسو ماہ رمضان دراو ماہ رمضانس من مشقت زون اس رات اس لکٹ ترائی پڑھت اس نندر گانٹ جوڑا کرین تو اسس بھی وتھن گو مشقت اس دوس اس روزدار سو مشقت کت چھ سی مشقت مکلے مگر ثواب چھ موجود کن یہ لکھت نام اعمالس من یم شخصن دور پور ریت ترائی پڑن پابندی سان قرآن پاک تلاوت کرن قدر کرن ماہ رمضانس اڑیو کور اعتکاف تہ مشقت مکلے تھکاوٹ مکلے کت روز تھکاوٹ کا زمیندارس تھکاوٹ پتہ روزن آو شونگ گو بھی سہ ریفریش گو ریکور ونتس کیا ون تو صبح وتھ بھی اتھے کٹھ انسان تھکاوٹ مکلے ثواب چھس موجود گناہ مکلون کرت اور دوستو گناہ کا مزہ تھوڑی دیر کے لیے مکلو مگر یہ نام عمل لکھنا امس یہ گناہ یہ کر میٹھی یہ اتھی لہذا فرمو کہ اگر کان گناہ گچھ تمہ پتہ گژھ ضرور نیکی کرن تم ہہوہا یہ فرمو ارشاد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سو نیکی مٹائے تتھ گناہس بہرحال فرمو کہ امس انسانس ندامت گھ پشیمانی گھ افسوس جوانی گیم ضائع وقت گوم ضائع آو واپس تو یتس نفسس ون نفس لوامہ کیا امی نفس لوامہ قسم سومت اللہ تعالیٰ قرآن پاکس من
لا أقسم بيوم القيامة ولا أقسم بالنفس اللوامة أيحسب الإنسان أن لن نجمع عظامه لا أقسم بيوم القيامة الله تعالى فرمش قسم قيام تكده قسم هو القيام تكده تيتسو قيام تكده سبحان الله كون جاي فرمون كي پانچان ساسن ورين سمبز جات سو قسم تاين ادن فسوي تدي پيمي چتو مانچا ساس وي خدايا نجا قرآن پاكس مدرش كان مقدار خمسين الف سنة كون جاي فرمون كي آسكو يوم الحسرة كيا حسرت حسرتك دو ندامتك دو پشيماني هم دو پشيمان گشت مگر سلگن كوني كون جاي فرمون ذالك يوم التغابون اي دنيا كي لوكو قيام تك دو كيا چي هار جيت کا دن كيا يوس هار زين نزا يم زون هار نزا اور يمس نام اعمال دن دچن زاتس مز ساشنا نيكو سيت بير تلي دن دچن زاتس مز ملائك كري اندي ساتس تاف تلنا ساتيت كر ثود تن لوكو يم شخصن زون يم شخصن ناو هات وين مول مول سن ناو دي فلوين ولد فلوين يم شخصن زون هار نزا هار ن وان كچ هارن سوي مكليو امي زون جنون کیا خدا سن جنت کیا ادخلوها بسلام آت سلامت انسان تمام ٹینشن تمام فکر مگئی ختم یس نوز باللہ من ذلک حارین تو ناو تی ونن ملائک لوکو یمی ہا ہور یمی ہا زین نزا زین امسا اس نام اعمال کھوڑ سات اس میں امس دشن سات اس میں نام اعمال اس کیا وین فاما من اوتی کتابه بیمینی وأما من أوتي كتابه بيمينه فيقول هاؤم اقرأوا كتابي إني ظننت أني ملاق حسابي فهو في عيشة راضية في جنة عالية قطوفها دانية كلوا واشربوا هنيئا بما أسلفتم في الأيام الخالية اخ یقین چھ خدایس منگن ضروری ونن والس تو بوزن والن تہ بس یقین چھ کمی کیا قرآن پاک چھ تلاوت کرن مقام یقین سان یقین یس خدایس کتاب ذالک الکتاب لا ریب فی اتر شکی کا یم مزامین چھ حق تہ پوز یہ فرمو پروردگارن بالکل گہ صحت فیصد اتک نہ غلط گسید کہین دشن تہ مجھ نام ہم اعمال گہ ہا او مقرو کتاب یہ لوکو ولی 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 میون نام اعمال پڑھو میون نام اعمال سوال یہ کیا میون نام اعمال پڑھو نہ حض پوزیشن ہولڈر ہم سے پوزیشن چھ آمت سوال ام کیا چیز تیاری کرمت پوزیشن چھ آمت انی ظنن تو انی ملاقن حساب یہ میوس یقین دنیا مز کہ مجھے ضرور ایک دو پنی زندگی حساب دن میں تت حساب لگی بھائی پور پریپریشن کری تو آمت مے وی تو نیٹک ایگزام دن گئی لوک تم گئی ان پڑھ تور تم گئی نا ساری تور تیاری کرت گیا کن تیاری اس تو کچھ گش تم چھ پتہ اچھا ایگزام تیاری کرت گئی شن انی ظنن تو انی ملاقن حساب یہ بوس دنیا اس مز میوس یقین مے لگ حساب بوس مال کماون میوس پتہ ات لگم حساب کم ووت کت کٹ خرچاون اسم یت اسم یقین ات لگم حساب توت کت میوس یقین ملگ نمازن حساب میوس یقین ملگ جوانی حساب ملگ اس رچی زندگی حساب میوس یقین یم چی روایت اس مز متر روایت تھی چ روایت چ لکھت لا تزول قدم ابن آدم عند ربه يوم القيامة حتى يسلم خمس عن عمره فيما أفناه وعن شبابه فيما أبلاه وعن ماله من أين اكتسبه وبما أنفقه پوچھم سوال میوس یقین دنیا اس مز پرس پروردگار اے ایمان والے یہ چھ علم حاصل اسی کرمت چاہے کتاب اسد پڑمت یا بوزن اس گواز تبلیغ دین چ اسی پتا تات پر عمل کا چھ کرت اس نے انی زنن تو انی ملاقن حساب یہ میں اس یقین میں چھ ایک دو حساب تہ دین اوتر کر میں ایک نفرن فون دبن ہے میں چھ کی جائے خیانت کرمس کیا چھم کرمس مگر آس اس پشتاون معاشرس مز گسم رسوائی کیا گسم بچس یسن سو حق نہ والن بہرحال ون پتہ تمس طریقہ ث کت کٹ والے کے حق نخ بہرحال اللہ تعالیٰ ہو قیام تو قسم دم قسم ہون
ولا لا أقسم بيوم القيامة ولا أقسم بالنفس اللوامة. قسم جم نفس اللوامة كميك نفس اللوامة جاغو تمس مسلمان سن نفس يمس غلطي گئی گناہ گوس پت گئس ندامت کیا لوام معنی گو اس لائم لائم مزرام لائم گو ملامت کرنے والا لوام گو بہت زیادہ ملامت کرنے والا اسم مبالغ اتکڑ غافر کو بخشنے والا غفار کو بہت زیادہ بخشنے والا رازق کو رزق دینے والا رزا کو بہت زیادہ رزق دینے والا چوز بہت زیادہ لگاؤں ضروری سویت تیلے بنی مبالغ ساتر کو چھپانے والا ستار کو بہت زیادہ چھپانے والا ادھر جو لائم ملامت کرنے والا لوام بہت زیادہ ملامت کرنے والا تو نفس لوام اس ونو کہ نفس لوام یہ جو واریا ملامت کرن انسان اس یہ لیمز گناہ گیس کیا مثلا فجر نماز گیس قضا کیا دوست اس ملامت کرن پنو نفس آئی افسوس کی بات یہ چھ بانگ بوزت چھ یپر تھی گئی آکھ بانگ یپر گئی بیاکھ بانگ ہر پوریش بانگ بوزت بن پوریش بانگ بوزت اپر محلش بانگ بوزت اکیس اکیس مشیر چھ شش سپیکر لگت افسوس چانی حق آئی کیا روئی اس کم کم جوان ویت دوت مسجد مز نشی چھ کن دوخت نشی کن چھ رات ہا ہا کیا بدک پنس مولا اس پگا قیام تک دو بی فرمو ارشاد رسول پاک سے سمو یم فجر نماز قضا کر فرمو کہ بال شیطان فی اذنیہ تنگن دشمنی کنن چھ شیطان پیشاب کرن رواح البخاری نگ افسوس آزا شی پیشاب کرمو دشمنی کنن شیطانن دوستو انسان سن پیشاب اچھا یوزا انفیکشن بار بار اگر کن جائے انسان پیشاب تو کرن تت غلاظت کیا تت کتا شاسن تت یہ حاضر بدبو یون تت چھ بالکل ششترس پر اگر کر بار بار سچ دڈن ون شیطان سن پیشاب آس گڈ شیطان بد تہن پیشاب یہ فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم حق تو پوز بال شیطان فیوز نہیں ہی دشمنی کنن کرن شیطان پیشاب امس کتا انفیکشن گس دوستو انفیکشن یت انڈوسکاپی ونڈوسکاپی کیا بلائے سیم تات مزین سے انفیکشن آت مزین کی آت لیبی مزین کی سو چیز روحانی انفیکشن کیا خدا کی نجات ایمان اس اس خطر شک شبان مز گز گرفتار کہ خدا قرآن پاک چھا خدا سن کتاب کن یمے دپن سری خدا چھ اما شاہ کن مان دبی سے تات کسا وشت امس گز زبردست نقصان کیا گس اخلاقی اعتبار گھس امس نقصان ایمانی اعتبار گھس امس نقصان کیاز پیشاب کر شیطان انفیکشن وس شیطان جو کران امی موجب پیشاب انسانس ایمانی اعتبار گھس امس نقصان گھسن اور شیطان چھ آت تہ خوش گھسن جسمانی نقصان تہ گھس ایمان والس گھسن تمس چھ زبردست نفرت ایمان والس ست زبردست ضد چھس ایمان والس ست سو چھ روایتن مز حضرت ایوب علیہ الصلوۃ والسلام زبردست عبادت کرن شیطان ون پروردگار سے پروردگار کرینا عبادت نہ ووزمت چھتن ربن فرما زیا شیطانہ دفاع گس مردود اگر یہ کن تہ حالس مز روز تو تران میان عبادت کی نس پروردگار کوٹھس دی اختیار بہ کر امس نقصان فرموس گاس چھ اختیار یہ چھ کھوچی تہ کر کر پت شیطان تم ساری حرب کیا کیا حرب کن روایتس مز تمام چیز شیطان چھ خوش گھن کن تہ اعتبار اگر ایمان والس نقصان گھ جسمانی نقصان گھن مالی نقصان گھن ایمانس یل نقصان گھن تیل چھ زیادہ خوش گھن مین شخص ست سات نفرا تمن سہ شعر و شاعری تہ کران پورمت لیکھمت کہین تو بہت ون یہ سا یہ حسن کاک کیا بوزن کی شعرا وارا بوزن نعت شریف تہ بوزن مزہ بولن شعر تہ اخ نظم چھ تم ون تر چھ عنوان شیطان کیا نی بے ایمانس کیا شیطان کیا نی سدی کتا بے ایمانس نی شیطان تمس کیا نی گو شیطان یل لمن چھ کمس ایمان ویل سے امس کرا ایمانس خرابی فرمو قسم چھم تمس انسان سن یمس نفس لوام آس کیا ملامت کرن امس پانے کرن پانس ملامت بیس نا کی پنس پانس پانے افسوس چپزی یہ کر ہاں ہاں کیا ہتہ دنیا روزدر تم مودم امر حق سہ یتن پگہ روز دول کھا روزک یتن و نماز ترائک پھلن گنا گو یتن و بھی کرک ہائے کیا رو یہ خدا وچن کن زن چھ کمرس مز بسترس مز بہت وچن چھ خرافات ات خدا نا چھ وچن امس گو احساس دس یا خدا مے کر ث معاف مے تہ معافی بہ معافی منگان پروردگار فرمان قسم چھ مند نفس کیا قسم چھ اس طور سے نفس گو ام کر ہردرمی کی ہردرمی کرن بس دپن ہے بوزو پتہ ون چھس بہ وہ وہ پنچہ وہ
ییتیا یم زری بڑ بڑ گناہ کرن یم چھ 5 8 وہر گمت یم نے وین مسجد ہن دروازہ سے زانن نہ کی تھون چھ می نہ ایم کرن کی ایمس پیو یاد کہ مدان معاشرس مز اس کی سایہ سوائے عرش مسجد اور گڈن نفر یس تت عرش مسجد کی سایہ استلا اس امام عادل کیا عادل بادشاہ امیر المومنین بہترین حاکم منصف انصاف پسند حاکم دومس نمبرس پہ حاج صاحب کی مولوی صاحب نے کی کنی جائے لکھنے امام صاحب تھی کھین دومس نمبرس پہ وشاب نشا فی عبادت اللہ دومس نمبرس پہ جوان کس کیا جوان سن عبادت زبردست ٹھٹ بوڑھا اگر سات سجدے کر کس ٹھیک ثواب ملے سورے مگر جوان سن دون سجدن ہک مقابل کرت کیا کرک مقابل بوڑھس تھی بھی عبادت کریں مگر جوانس کرے مقابل توے فرموک دمس نمبرس پہ تون وشاب نشف عبادت اللہ سہ نوجوان عرش مسجد کی سایس تل یم جوانی من لکچارس من خدا سن عبادت کرم بہرحال فرموک نفس لوام ٹوٹ کمس پروردگار تو خواجہ صاحب کن بہ تذکر اس کر بڑے بڑے عہدن پہ بہرحال آخرس پہ پیو پائس دپن ہے یوت کمو مکان تہ بنو شر تہ پڑن زون تہ گتل حلال تہ حرام تہ اون اور وٹ وٹ مگر آخرس کت کور نہ کہین گو بزرگس نش کمس اکس تھدی پایس عالمس نش بزرگ تس عالم تس زبردست دس حضرت بہ کر ہا توبہ بہ کر ہا بی کر بہ تہ سی دستی بایت تمن اس پتہ یہ بڑس عہدس پہ رودمت فرموس ٹھیک رشوت اس کا رٹن اہن حظ رٹن اسس فرموس یوتا رشوت روٹمت گوڑ کر سو واپس گوڑ کر سو سہ کر سورے واپس پتہ یہ مے نش اچھا اڑ یاد اڑ یادی اڑین تم زمانہ روپیے رٹم اڑین زو روپیے تاز یمو اتنی فارمس نیو دستی دستی دستخط کرت بڑ رقم اس نہیں چھوک نہیں لکھت یم سن بڑ رقم آ کھمت سہ پی لکھن بہرحال دس نہ اوڑ یاد اوڑ یاد کی دس یہ یاد گڑ وال سن اخ پھیران یہ گام پت گام ہے میسی چھ تم دونوں روپیہ زہ ہاتھ رٹمت ترے ہاتھ رٹمت کیا آیا تم زمان آسان یم رٹ واپس یہ اس حرام مے اس خدا گتل سوزم بہ افسر مے اس تنخواہ کم دس ول حس دے حس اڑو روٹ اڑو دس ہے گھس اس کور معافی ٹھیک ندامت گمس تو وی کیا گھس میں پانچ سو روپیے ست ویم نا یاد تک کیا کرو تک کورک حساب کیا تب کورک حساب یم کچا روپی سمن تم کر خیرات اس کتاب من لکھت اگر کنس ہند حق آ مگر معلوم آس نک مثلاً لکچارس من کھانا ڈرائیورس کرائے کمس بس ڈرائیورس حس اہن حظ وچے نا سیل اس کھانا پتمس دار کن سہ اس توتان پوسہ رٹن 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 یل پتہ اس نسبت پہ آ گاڑی اس رکن گری گاڑی رچ درائے گاڑی پت کن کپ ہم سائڈ حس اد سہ کپ پھیر اڑ تر لڑکی یپ اس نا گھن سکول پڑنے ہائی سکول اڑ تلن ہپ اڑ تلن یپ وہ کتہ پتہ یہ ڈرائیور کس اس یہ گاڑی کہ یہ گو یم تم پوسہ یمن پتہ ات کر جمع یہ وش کوتا پتہ کر خیرات پتہ دس اے پروردگار یہند مے حق مگر پتہ چھم نا یہ مے حق بہ کت ھاڑن سہ کنڈکٹر تو بہ کت ھاڑن سہ ڈرائیور سہ لکچار اس تم دہ آز کا پتہ کت بہ نوم پوسہ کران صدقہ خیرات امیک ثواب واتنا تمسی امیک ثواب واتنا گویا زان کر تمی یم پوسہ کیا خیرات وید ان شاء اللہ خدا بخشس تاز ہمس یل تی مشرق کس مدانس من مل نا دپ ہے وی یتھے واریہ مے نا خرچومت دس تھی آج کرائے ہائی سکول والے کھمت اسی تو بہرحال فرموس نیر سا ثر کم یہند ناؤ پتہ کھین زانک نی کھین سہ رقم تہ کڑ سہ کر غریبن من تقسیم امس پی سارے اکاؤنٹ پیس کڑن پیس نا کڑن اڑن پیس چند تہ ترا کنن تہ پیس کیا تھان تو آو بڑ ندامت سان گو بیت سد کی دل سان فرموس نم معاملات کر قزا کر نماز کیا کیا کر تو ات سی مشغول قابل تو زبردست فارسیس پہ عبور اور انگریزی زبان اردو زبان اردو زبان اس بہرحال مادری زبان وہ گئی لکھ حیران دے خاجہ صاحب الحمد للہ رب العالمین وہ ونو بزرگ تہ دڑ تھون گئے سفید جلد جلدی اس گمت برونٹ سفید ایک پرسس اکہ دہ دس خاجہ صاحب مے ون تو عمر مبارک کوتاش تہ کیا
تجد دان ميكم وانس كاتا شي كيا فرمان بسو شوور كس كس بسو شوور سودي كاتا اگر مي وين كان وانس كاتا شي بسو شوور تمس كات بهي تمس باشو خاج سب بوزين پور تنس حضرات میں پوچھتا ہوں آپ کی عمر شریف کتنی ہے خاج سب فرموس 6 سال کتنے مے شي بسو شوور کول چونکہ شاعر تھوس تہندی کو مراقب موت تو برائے بندگی ہے یاد رکھ تو برائے بندگی ہے یاد بہر سر افغندگی ہے یاد رکھ چند روز زندگی ہے یاد رکھ ورنہ پھر شرمندگی ہے یاد رکھ ایک دن مرنا ہے آخر موت ہے کر لے جو کرنا ہے آخر موت چون مراقب موت امی لکھمت عجیب و غریب یہ علماء کرام شی پڑھن کیا یہ اثر شخص بہر غفلت یہ تیری ہستی نہیں دیکھ جنت اس قدر سستی نہیں رہ گزر دنیا ہے یہ بستی نہیں جائے عیش و عشرت و مستی نہیں ایک دن مرنا ہے آخر موت ہے کر لے جو کرنا ہے آخر موت ہے چس تو ہاں اشعار یاد کرو واریہ تم پدمہ شروع نے بڑی تھی یاد تھی داری فانی کی سجاوٹ پر نہ جا نیکیوں سے اپنا اصلی گھر سجا پھر وہاں بس چین کی بنسی بجا انہم قد فاز فوزا من نہ جا ایک دن مرنا ہے آخر موت ہے کر لے جو کرنا ہے آخر موت ہے حسن ظاہر پر اگر تو جائے گا حسن ظاہر پر اگر تو جائے گا عالم فانی سے دھوکہ کھائے گا یہ منقش سانپ ہے ڈس جائے گا رہنا غافل ورنہ پھر پچھتائے گا ایک دن مرنا ہے آخر موت ہے کر لے جو کرنا ہے آخر موت ہے برحال ان بودوں میں اس دور شعر تھے جی خاج سب خاج سب پر مگر شور کیا پتون شعر زبردست شعر تھے میری جست کا حال کیا پوچھتے ہو میری جست کا حال کیا پوچھتے ہو نہ تفلی نہ پیری نہ اس میں جوانی جو کچھ ساعتیں یاد دلبر میں گزری وہی ہے وہی میری زندگانی میری جست کا حال کیا پوچھتے ہو میں کیا چکس پرسن وانس کا چاہے کیا میں کیا چکس پرسن نہ تفلی نہ پیری نہ اس میں جوانی تفلی کو بچپن کیا چلو میں یہاں سے تفل تفلی تفل چھو عربی پر بچس نہ تفلی فارسی پر چھو تفل تفل جی نہ تفلی کیا نہ پیری پیری کو بجر نہ اس میں جوانی صاحب بہ کیا ہاو پنی زندگی کیا نہ چھم لکشار ہاون لائق نہ چھم جوانی ہاون لائق ون چھم بجر یہ چھ ہاون لائق کہین بھائی ون وانس تو ونائی کیا جو کچھ ساعتیں یاد دلبر میں گزری وہی ہے وہی میری زندگی البتہ یہ کیا سا وہ وقت میں گزرے پنس مولا سن یادس من بس سوئے چھ میری زندگی تم چی شوری تم چی گو گوڈنی زندگی چھ مجرے دون یت مز تم ڈگری کر یت مز تم روپیے کمائے وجہ تم سر پتہ یہ سوری فنا گھن وول چیز کیا ریٹائر گو تو ڈگری سروس ورس مکلے تمہیں ساتھ اس ایچ او ڈی آرتا درتا آل ان آل آوستو یہ سہ ریٹائر گھس پتہ اگر سہ تھی ڈپارٹمنٹس من گھت میٹنگ چلان بن کن پیان دپس مے تراؤ ہور دپس جناب ات میٹنگ چلان ونکس صاحبن دپ یور ترجن کی دا بہس ایچ او ڈی یہ کیا کن بہس ایکس سروس مین یا کیا افسر چھس دس سہ گو ٹھیک ہے مگر آج چھ آڈر کیا کن گو اکہ دہس یہ کرتا درتا سوری شا آج چھس گیٹس اندر دن اچھے مطلب دنیا ڈگری آسان اسے کتابن من لکھت دنیا کس بلبوتس پہ اس دولت مل سی فونی دنیا پان فونی دنیا کس بلبوتس پہ عزت مل سی فونی کیا سیدھی کتھا چھ لکڑ انو تب بناو ٹپے سہ بنے ششترو کن لکڑی ہن شاہ لکڑ انو تب بناو بی کان چیز صندوق بناو سہ بنو صندوق ششترو کن سہ المونین دنیا ناپائیدار تو دنیا کس بلبوتس پہ اس عزت مل سہ پان ناپائیدار کیا اس چیز دنیا کس بنیاد پہ مل دنیا کس محنت پہ مل سہ پان تانی ہو چیز فانی دین باقی خدا سن محبت باقی رب باقی شاہ خدا سن تعلق پہ اس عزت مل سہ باقی یت کٹ اولیاء کرام کیا بادشاہ ہند عزت مکلو تمے دہ مکلو کن اے بادشاہ تم مود مکلو قصے آج چھک کن بوجھ پرسانی اور اس اہل اللہ پروردگان عزت دت سہ برابر برقرار کن شاہ معاشر کس مادان من لگ پتہ تہد مرتبہ کیا آش برحال دوستو بزرگو خاج صبن یہ ون تھی پانس پہ کن سات فٹ کر سوچن اس میں زندگی اللہ تعالیٰ ہن دس آخرچہ تیاری خاطر تات من کوتا برونٹ پکس بہ
مے ما گوس سوری لکشار زائی جوانی ما گیم زائی یہ ہے خاص سب فرماون تجھے پہلے بچپن نے برسوں کھلایا تجھے پہلے بچپن نے جوانی نے تجھ کو مجنوں بنایا جوانی نے تجھ کو بڑھاپے نے آ کر کیا کیا ستایا اجل تیرا کر دے گی بالکل صفایا جگہ جی لگانے کی دنیا نہیں ہے یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے اے انسان ول بونے بچپن میں کیا کرو صرف چوت کیا جوانی بچپن نے تجھ کو برسوں کھلایا یعنی بچپن چھانو کہ بچپن میں چوت سے ماشی ہند گوک تم تر ٹھول کر پفی ہند گوک تم تر ٹھول کر ماتامال گوک تت یہ سا یہ نان رچھان سہس تھان چوری تیتس کالس ٹھول تیتس کالس سی ہک تور کیا کوڑی شر زیادہ پہن ٹھٹ ات کیا کرو بہرحال ہوت تھی کھانا ہو یہ کھانا ہو یہ کھانا ہو خوب چوت کیا جوانی نے تجھ کو مجنو بنایا ہائے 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 یل پتہ جوان گو کیا مجنون مجنون گو دیوان دیوانس پتہ آسان نفع کیا گو تو نقصان کیا گو جوانی گزار تیت نوت خیال نفع کیا گو تو نوت خیال نقصان کیا گو بلکہ لوگ تم کارن من پڑھائی تھی گئی ضائع دین یوت نہیں کیا دنیا تھی گو تھی ضائع چنانچہ چنچ کتیا جوان گئی یہ جوانی ضائع گئی کیا گئی چرسس کن لگ نشس کن لگ پڑھائی تھی سنک ترائی تھی اخ لڑکا اونک مے نش سوس سٹی پڑھن کسم نشس من مبتلا مس تو گبرو چکس پڑھن دس سیونتھس مس تو نش کر یہ کتنا گٹ کر یہ کر لوگ نش کر دس یہ فرینڈ سرکل کیا مس تو تم کتنے گئے فرینڈ تمہیں گئے دشمن سرکل مس اچھا ون پوس کتنے ون دن چور کر سیود یہ تمہیں یور چھ ون یہ پتہ کر سپنا چور کر دوستو یہ گوان حالانکہ ون چور جوان تھی کہین یہ چھ سمے پڑھان پن جوانی نے تجھ کو مجنو بنایا اے انسان وہ جوانی کیا کیا کھو بڑھاپے نے آ کے کیا کیا ستایا پتہ یل گجرس من ووت کیا اکہ دہ دچنس کٹس دود پہ دہ کھڑس کتس دگ ثمہ دہ ہلس پین پوچھم دہ شان یہ دگ مزہ پریشر کھسان تو مزہ پریشر وی کر کیا اجل کر دے گی تیرا بالکل صفایا ون موت ان وول کیا سہ کر بالکل صفایا سہ تی نی کہین بقایا واتنس قبر من کورک دفن مکلوک سوری قصہ.